من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا لا ابتداء لحده ولا انتهاء لعدده ولا اتساع لغايته ولا انقطاع لأمده. حمدا يكون وسيلة إلى طاعته وغفرانه، وذريعة إلى معرفته ورضوانه. ألا له الخلق وله الأمر، وألا له الملك وله الحمد. يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير إنك على كل شيء قدير. والله الذي تمجد بالفخر والآلاء، وتعزز بالبر والجلال. خالق لا نظير له، مالك لا شريك له، واحد لا ند له، ماجد لا ضد له. أمر بالمعروف نهي عن المنكر، يعني أمر قاعد تيجي كونشوك بايبو، قاعد تيجي حكم من بايبو، قاعد تيجي شدة سكال بايبو شزرت أمر زرت لفظي اعتبارين. اصطلاحي إنه أمر شلا زره مقام ومنزلة إنه رتبة اعتباري إنه بلندتر إن ما يتي منجي سي كوام بس كمتر إن ما يتي منجي لغات لشي يا غافعل شي غا عمل شي مالن كون زر بيت بلا أمر زرت. معروف شلا زره غا چیز چی موزن یوت پو، غا چیز چی تخفى یوت پو، غا چیز چی پہچان یوت بلا معروف زرت. عرفي مادة عرفي ناي لفظي اعتبارك. اصطلاح إنه معروف شلا زرت عقل وشرعي شذا مطلوب ومحبوب ثابت يوت بايت بي چيش چيگي طلب بيايت بو چيش چيگ سكال بايت بو چيش چيگ بيوز زر بايت بو عمل چيگ ملين كون زر بايت بولا معروف زرت. خلاصة عمل بالمعروف شلا زرت سوق، يعني غا چیز چی غا انسان چیز سی مالن کیوں فکاده انسان پوی عقل تقویت حاصل ہوت اور خوست نینگ بولا سکون و راحت ہوت اور خلط تقرب بے الہی حاصل ہوت. زرت چی زرت عمل بالمعروف زرت. شاید بھی پنجو وقت پو 30 منٹ مت نهي عن المنكر چلے زرے نهي يعني قاعد تشتينا روق بيت بوزقاق بيت بولا منع بيت بولا نهي زرت لفظي اعتبارينه. اصطلاحينه مقام ومنزلات رتبة اعتبارك بلندتر إن ما يبي من جيتش الشخص يسي فهم بتي منزلات إنه كم تر إن ما يبي من جيتش لا قال لاشتي يا قا عمل يا قا فعل تي بيز در بيت بولا دوين زقاق بولا چی زرت نهي زرت. منكر يعني
قا چیشی باری مستخفى مت بو معلوم مت بو مزن مت بلا لفظي اعتباري منكر زرت اصطلاحي منكر چلا زره عقل و شرعي شدا مطلوب و محبوب ثابت مت بيت بي چیز پوینا یا عمل چیک یا فعل چی نزگاق ولا منکر زرت دي مقدس اسلام پو دي شريعات پو يعني غلطسنا معروفات منكرات ايش ذكر سونسيوت بطور تمثيل چند معروفات چند منكرات تدل على ارزيوت دینا پہلی معروفات پونا منکرات پر چیز رہے معروفات اعتقادی و منکرات اعتقادی رہے معروفات اعتقادی يعني اصول عقائد قامر تفاوت توحید نبوات امامات قیامات سوال جواب حشر نشر جو بارین گفتگو نشر و تبلیغ بیات بلا معروفات اعتقادی زرت منکرات اعتقادی يعني شركنا ظلم يعني كفر دون نزديات كن فعلاي بيت بو دون وسعت من ميت بو خداي وجودي بارين شك بيت بو خداي وجود لإنكار بيت بو أنبياء إلهي كا تحمد تاميت بو أهل بيت عليهم السلام كا ندرسة دشمني يق بيت بو بغض يق بيت بو قيامت لإنكار بيت بو قيامت بارين شكوك وشبهات بيت بو الجزرت منكرات اعتقادي زرت نسر قسم بو معروفات اقتصادي زكاة خمس نزورات صدقات كسب معاش انفاق في سبيل الله محرومين فقراء كنا غرباء كن شارقون لا تلوه بيت بلشدة معروفات اقتصادي دوي مقابلين چيوت منكرات اقتصادي ذخیره اندوزی بیاید پو ناب تولین گربر بیاید پو سود خوری ملاوٹ بیاید پو مسلمان کن اقتصادی کا کافر کن مسلط بیاید پو اور دینی نمت بیاید پی اقتصادی نظام کن کیوں سے دینی تام بیاید پل چیز رت منکرات اقتصادی زرت دوی بالله معروفات اجتماعي منكرات اجتماعية چک پہ احترام بیاید پو معروفات اجتماعي امن امانی نو بڑھ چڑھ کر حسلن میں پو تعاون بیاید پو چک پہ بڑی نو درمیانی نو اخوت برادری دا تعلقات دی فضا قائم بیاید پو دل چیزرت معروفات اجتماعي زرت منكرات اجتماعي يعني درون انه اتفاق يعني اختلاف شوي ان ده اختلاف ولا هوا منه مزید اختلافات کن پیدا بیاید پو امن و امان فری خطرت للمید پو اور چکبه برینو ناچاکی بیاید پو قتل و غارتگری بیاید پو دون چین منکرات اجتماعی بجير قسم پو معروفات سياسي ومنكرات سياسي معروفات سياسي خدان رسولي نائب کن دونی اطاعت بیاید پو اور حقوق کنی پاسداری بیاید پو دون چین معروفات سياسيين منكرات سياسي طويل بحث جدينو طويل بحث دون بين دون هره टाइम पोमत منكرات سياسي يعني नाअहल नातजबगर बेरहम जालिम इंसान कौन क्यों से कौन हुकूमत इन क्यों से हुकूमत अहदों का कौन मनसब मिन मयत पो शरीयती पासदारी में ब्यायत पो कानूनी तहफ़्फ़ुज़ में ब्यायत पो कानूनी खिलाफ वर्जी ब्यायत पो जो चीन मुनकरात सियासी इमाम हुसैन दौर पो याना अल्तुस आय यजीद इसदी मारूफात कुन
بیوز زیر منکرات کنی نهی بیسه ازگاه پاید پی کوشش بیسه یقینا یعنی ذهنی نیومد که نفینو جواب اون یقینا نبیس یزیدی دورینو دی معروفات عامچه نا منکرات عامچه ندوین کا عمل منکرات کنی کا عمل سو معروفات کنی کا عمل مسو معروفات کن ترک سونس پا منکرات کن لکه اورل زوخ سے منکرات کن زنده بیس پا گا انسان پوینو دی طاقت پو دی جرأت پو دی حوصلو مت پا کی وقت یزید خلاف و قیام بیسے میو منکرات دیگه نازگاه سکون نیکی طرف لکیون ما دی حوصلو دی جرأت پو گامنگه چین مسون لیکن یعنی غال دنه شخصیت چی تونت دی عظیم فریضو عمل بالمعروف نهی عن المنکر پو ملین کیوں مولا شخصیت چی تونت دی شخصیت پولا چی زرد حسین ابن علی زرد حسین سی درین دیا معروفات کن ملین کیوں مولا منکرات کنی نہ منع بیولا درین قیام بیس سوال پیدا گوت آیا دی معروفات کن دی منکرات کن انزگاق بو صرف یزید خلاف چا معاوی خلاف حسین اس قیام چاما بس اسباب یوت وجہ یوت معاویہ سنگ بظاہر اسلام بولنے اسلامی منطق بولنے کو کہاں لٹک پا بیت پا حسین سی معاوی خلاف قیام مبیس پہلے وجہ پدوین یا کہ امام حسن مجتبانا معاوی درمیان صلح سون سید پا معاہدہ سون سید پا بنی امیہ پی دی دور خلافت پا معاویہ دی خلافت دور پو ختم واچک دی خلافت پو اہل بیت لاقتو من منظر بیت پو لہذا جوی پاسداری بین چی امام سی یو مناسب سمجھ کی امام سی معاوی خلاف قیام مبیس مصر سے اگر معاوی خلاف اگر قیام بیسا چکسنارے معاویلہ دی ضربی پتم بطوت پکی امام حسن مجتبان معاوی درمیان صلح سون سید پا درین حسین سیدہ صلح پو چاق صفاس حسین سی امت کنلا معاویہ سی امت کنلا دی طرف رابط نیت پکی حسین سی احدی معاہدت پاسداری مبیس لہذا حسین درین غیش دا چین نعوذ باللہ غدارین ساجد بيخان انزل كوسي دي اعلان بتاعهم يبقى عين ممكنين با نه فقط كوسي اعلان تامت بلكي كو امام حسين شهيد بن با سمرسي اگر امام حسين شهيد سون سكبانا دو قلا يعني ناتك تون ميت بيدي اسلام پو دی مقدس شریعت پو جو ناممکن ان بیانات تک تھن مائد پو قیام امام حسین با اللہ یعنی دی کربلائی دی معرکو سون فی با اللہ یعنی تک دی اسلام پو تھن مائد پو حقیقی اسلام پو معاوین یزید سی و تعالی ین پیستا پو بس اسلام پو مسا بسپانس پو امام حسین سے عمل بالمعروف نهی عن المنکر پو ہر جگہ ہر موضوع کا ہر زمان نو ہر وقت نو امام سی کسل بھی پا امام سی گا وقت پو تھوم نارے امام سی دا وقت پو مناسب سم سے ہر وقت نو امام سی عمل بالمعروف بیت پا مختلف انداز کو سی کا امام سی عمل بالمعروف نهی عن المنکر بیت پا ولید دربار نو جب امام لسکت زر بنا دین مختلف انداز چیز کا امام سے چی بیس عمل بالمعروف بیس
यजीद औसाफ कुन ना खुरी औसाफ कुन बयान बेंची वलिल अमल बिल मारूफ बेस इन्ना अहल बैत नबुव्वा व मादिन रिसाला व मुख्तलफुल मलाइका व महबतुर रहमा बिना फतह अल्लाह व बिना यख्तिम यजीद शारिबुल खम्र व कातिल नफ्सुल मुहतरमा व मुअलिन बिल फिस्क व मिस्ली ला युबायु मिस्ल यजीद। जिन्नु इमाम हुसैन से खुरी औसाफ बयान बेंच यजीद अमल बिल मारूफ बेस और यजीद औसाफ बयान बेंची चिबेस नही अनिल मुनकर बयान बेस ले वलीद नया अहल बैत नबुवयिन नया पैगंबरी आगोश यानी फामिंग सरकन कुन इन नया मादन रिसाला इन नई गोथम कुनिका नई नंग कुनिका खुदाई तरफ मलाइको नाजिल गोइन नई नंग कुनिका खुदाई बरकत न रहमत कुन नाजिल गोइन और दी इस्लाम पो नई नंग कुनी न शुरू सोफिन नया दी इस्लाम पो मुहाफिजिन दियोल्ला यजीद औसाकुन बयान बस यजीद शारिबुल खम्र यजीद कुल आम शराब तुम खानिन को बेगुनाह कुन कत्ल बेखन इन को फिस्क व फुजूर कुन आम बेखन इन व मिस्ली ला युबायु मिस्ल यजीद ना हुसैन चोखो इसी यजीद चोखो फाजिर फासिक कभी बैद नहीं बैद बिन इमामी अहदाफ व मकासिद पो चीन पा दून हदफ चिक पो अमल बिल मारूफ इन पा ए मकाम चिक पो गार मकाम पो इन दो इनो इमाम से खुरी हदफ पो वाजिह अंदाज सिखा खुरी उम्मत को पैगंबरी उम्मत कुन तक ता रोज़ क़यामत तक उम्मत पिद उम्मत कुन लवाजिह अल्फाज इन कसल बिस या नंगासी इमामी वसीयत नामो दो इल्तसन या नंगला तफवत मोहम्मद हनफिया रिस्पा इन्नी लम अखरुज अशरन वला बतिरन वला मुफसिदन वला ज़ालिमा ना हुसैन दिरिंग मदीना फांसे मी अपोचे वतन पु फांसे मी अपोचे कब्र मुतहर पु फांसे मी जिजी कब्र मुतहर पु फांसे ई काचो हसन मुजतबा ई कब्र मुतहर पु फांसे बियो यन्ना मी मकसद पो तोयानी सरकशी जुल्म बर्बरियत ब्याज पु मैन बल्कि मी मकसद पु दिरे ना हुसैन मकसद पु खुरों सन मी मकसद पु चीन मी अपोचे उम्मदी इस्लाह इन मी अपोचे उम्मल अमल बिल मारूफ नही अनिल मुनकर बियोइन मी अपोचे उम्मल्ला मी अपोचे सीरत पो मी बबी सीरत पो अमल भी यहाँ नंगल अर्थाफ़योत कि पैगंबर ना अली मुर्तज़ा सीरत पो चीन पैगंबर ना अली मुर्तज़ा सीरत पो वीना सीरत पो चीन पा चिक पो या अमल बिल मारूफ इन पा नही अनिल मुनकर पो इन पा या नंगी तवज्जुह पो अगर पैगंबर यदि अमल बिल मारूफ पो चिबस क्यों फिंदर बैत पूरी तरफ लचिक बेस नारे ताक़वत की पैगंबर इसी चाम से मुश्किलात न चाम से मसाइब कुन चाम से आलाम कुन बर्दाश्त बेस दी इस्लाम पो अदान तक थुन चुका फरी पैगंबर गख्ती शरकी का सुबह वक़ल्ला ब्युंगत पा शामी लोग से नाम शफ़ नचुवत पा पैगंबरी मुबारकी रुगबों कुं समदल सो से ठांग बां से नाम थुनत पा जा अमल बिल मारूफ पथन चुका फरी नहीं अनिल मुनकरिना मुनकरात कुन नज़गा पा फरी उम्मल्ला यो थे पा उम्मल्ला अमल बिल मारूफ ना अनिल मुनकर कभी मध्यस सीरत अमीर अलमुमिनीन तस्नरे सीरत अमीर अलमुमिनीन नफ्स पैगंबर इन अली मुर्तज़ा पैगंबरी रहला दिबा अल्लाह यहाँ ये अमर बिल मारूफ नहीं अनिल मुनकर पोजीशन ताकीद बैंक खुरत पा याचिक जनाब फ़ातिमा तो ज़हरा से
علي مرتضى ترس يا علي نالك وسد ميوسي يالا سلام بيعمل له زهراء لا علي سيتشيكا سلميوسي زهراء يالا يوتك وسرا يالا مكوس باي بونغاسي زرتوا ميون سينغالا سلام بيو يكارسكور غاسي ميون لا سلام بيانا ميون سينغالا جواب تك من ممت جين با امام سي عمل بالمعروف بيت با نهي عن المنكر بيت با يا عمل بالمعروف بوين با يا نهي عن المنكر بوين با ديو وجه اسكا امام نرسه ميون سي بيت با دشمني بيت با بغض بيت با ميون سلام تك سلامي جواب تك من متس أهداف إمام حسين خطباتهم مع إمام حسين روشنين وبيان بين يوت جب إمام حسين حوري لشكر بو بيزازر بي بدا مقام بو يثوك بنا إمام حسين سيان يا أمر بالمعروف بو ميون تك تنجوك نهي عن المنكر بتنجوك البيزازر بي بدا مقام بو مدينين نادم كربلاتك زرت إمام حسيني 14 منازل थे बस ओंस पा देना 12वीं मंजिल पर जरत अलबेज़ जरत देखा हरी लश्कर कुन्ना इमाम मुलाकात वाना रे इमाम सी खुरी अस्हाब कुन्ना अस्हाब लश्कर हरला मुखातब वंज कसल बिउस إن الحسين خطب أصحابه وأصحاب الحر فحمد وأثني عليه ثم قال إن رسول الله صلى الله عليه وآله وسلم قال من رأى سلطانا جائرا مستحلا لحرم الله ناكسا لأحد الله مخالفا لسنة رسول الله يعمل في عباد الله بالإثم والعدوان فلم يغير عليه بفعل ولا قول كان حقا على الله أن يدخله مدخله إمام حسين كل أصحاب كنا حوري لشكر كنا مخاطب وين چزرس خداي حمد و ثنا بس ببعل پیغمبر خدا سي رسول گرامی سي کسل بیون سد گا منگے چگلا ظالم حکمران ظالم بادشاہ چکتھونک اور دے حکمران پو سی خداي حق پو خداي حلال پو حرام قرار تانت اور خداي حرام پو حلال قرار تانت خوسي خداي أحدهم بيمان كن جعص فهمت خداي أحد كن مخالفات بت رسول سنة كن يكون مخالفات بت دوي باوجود وخوسي ميون درميان گناه كن عام بت ستم بت فلم يغير بفعل ولا قول ورد ميون لا دفهم باوجود خو چوب دوس ناري خوسي كوري لقبي زري خيا زباني زري خاده ثم فايت بحالات كن تبديل وتغيير بيت بكوشيس ما بيسنا كان حقا على الله أن يدخله مدخله خدا لا دي حق بيوت كي خدا سي دي ثم فايت بإنسان بو ده چوب دوك فايت بإنسان بو ده قيام ما بيس بإنسان بو ده عمل بالمعروف نهي عن المنكر ما بيس بإنسان بو ده ظالم بو ظالم حكمران بنرس محشور بيت بو دوينا يعني على چيكويت घास उचगी सी जालिम हुक्मरान चिक जाबिर हुक्मरान चिगी जालिम हुक्मरान चिक जाबिर हुक्मरान चिगी जुल्म कुन जबर कुन नाइंसाफियों थोंगन ची खामोश दुख नारे खुदा वंद मुताली सी रसूल अकरम कौल मुताबिक खुद जालिम पन से महशूर बल्लो इमाम हुसैनी दीखा ظلم خلاف آواز بلند بيزره عمل بالمعروف نهي عن المنكر بيزره دي خد بوينو تشويق منس جب إمام حسين يا مقام جيكا إمام حسين أصحاب لشكري عمر سعد ملعون ندسه ملاقات ونجي كسل بيوس أهل السنة دي مشهور عالم كنت براني زرت كوسي زرت لما نزل القوم بالحسين
وأيقن أنهم قاتلوه قال لأصحابه إن الدنيا قد تغيرت وتنكرت وأدبر معروفها واستمرت حتى لم يبق منها إلا كسبابة الإناء وإلا خسيس عيش كالمرء الوبيل ألا ترون الحق لا يعمل به والباطل لا يتناهى عنه ليرغب المؤمن في لقاء الله. كري أصحاب كل مخاطب وين كسل بيوس إمام سي ليه أصحاب كن كدالة هم مدى دي دنيات بو ويسك كري أصلي جهرو ثابت بيار يحسد كري أصلي مكروه جهرو تنمر يحسد كري جهرو تغيير وتبدل بيار يحسد دي دنيا بو إنه حق بستوري سونس مد دي دنيا مثال بو دس نوت بنا سوخ سونسد كي دس نوت بو إنه كتشيزات كون ختم سونسه آخري لسمو خرط ورد لسمو يسجان فايدة من مد لسمو يجان منفعت نفع من ممد دي دنيا مثال بو ده چراگاه بنا سوخ سونسد ده چراگاه بو يتبي ليحمو مرسيون فايدة من مرسيون فايدة من مرسيون خوشبودار إن ما يبدأ خوشبون منفعت من ما يبدأ خوش مرسيون چم سون سمت اوردنو زهريلا بد بنما يت بيده مرسون تخريوت دي دنيا انه اسلامي منطق بو ظاهرا اسلامي منطق بو كورينيو لكن اسلامي ناجو يت بيده عوامل كن ده واجبات كن ده مستحبات كن عمل قيمت يزيد ملعون سدرين إسلام بو مسح بس يهوديتنا مسيحية دي دين بو يترف لكنيو إسلام بو فشيك سيبانسي سوسي مرزي دين كن فشين يتخونسي محمد علي محمد كسكتشي بس كالسلواج كسلبيو صل على أهداف إمام حسين خطبات إمام حسين روشنينو مزين سونس كي دي هدف كوننا هدف تشيك بو عمل بالمعروف إنسوك عمل بالمعروف هر وقت هر زمان ندرسه مختص إمام دو كون عمل بالمعروف إمام فري واجب من بلکہ دوسرے یا زمانوں سچین عمل بالمعروف واجب اور ضروری ضروری من کہ ہر ایک گا من غیر عالم فقيه مجتهد بیت کو اور خصوصا سے امر بالمعروف بیت کو بلکہ گا من گے چگلا گا چیز چی بارنگ علم ینا کوئی دوی معروف بس گا چیز چی بارنگ کھلا علم ينري خدا ميران ما يبي چيزات كونينو فسيچ بيوس نهي بيوس كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله قرآن مجيد خدا متعالي كسلبي وسكتان بهترین امت کو نشدانین کتان ظاهر بیس پایت پی مقصد پو کتان ظاهر بیاسون ست تاکہ کتان سی عمل بالمعروف نهی عن المنکر بیا اور کتان خدای کا ایمان کیوں کن کنی دو امت فرچین چخو اعزاز چین عمل بالمعروف نهی عن المنکر پو خدا سیس درین بهترین بهن کلا بهترین امت قرار زرزس آخر خدا لدعا بت خدا وندا باقي پروردگارا حاضرين مجلس چی شرعي حوائج نريان پورا بس يا الله مریضوں لا شفاء كلي وعاجل شذ بس يا الله خدا وندا خواهر محترمه پاکستان شخصیت خواهر محترمه چی خدا وندا خرید بیماریوں شفایاب سون سیان لخص امیر المؤمنین زیارت کو نصیب ہو چکی اللہ خدا وندا گا منگے چک مریض مریضے ینا گا منگے چک
غا مؤمن مؤمنات مریض مریضین خداوندا کون شفای کلی و عاجل من یا الله التماس دعا زر فاید پیدا مؤمن مؤمنات کنی چی حوائج تیون یہاں سے پورا بیس یا اللہ اتنا و زندہ کھن کنی غا منگے چی اتنا و زندہ خداوندا پاک پروردگار کھوئے اللہ طولانی سے زبس یا اللہ غا سو چرگال سوسن خداوندا پاک پروردگار كون غريق رحمة يا الله. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.